السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ سویرے ٻیٹھا ہم تے شوق تھی پئے کہ بھئی اڄ کݨک مریندے سے۔ ول سوچے سے کہ بھئی کیوں نہ کہ دوستیں کوں وی ݙکھایا ونڄے کہ بھئی کݨک اساں وقت اچ کیویں مریندے ہاسے تے ہݨ کیویں مریندے سے۔ تے کݨک مرݨی چاہیدی، ہک صحت ہے۔ تے ماشاءاللہ میں ہݨ ویندا پیاں کݨک مرݨ، کݨک تے ڳیا کھڑاں۔ ماشاءاللہ کݨک ایسی بݨی کھڑی ہے جو سبحان اللہ، سک تے کڑک بݨی کھڑی ہے۔ تے کݨک دا ارادہ تھئے جو ونڄ تے کݨک مرینوں تے تساں بھراویں کوں وی ݙکھینوں جو کݨک کیویں مریندی ہے۔ تے مہربانی کیتا کرو یار، ساݙے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ، جتنے توں جتنا تھی سڳے اینکوں شیئر کرو، کیونکہ ہݨ اے چینل تہاݙا بھراویں دا زیادہ ݙٹھا ویندے، تساں بھرا زیادہ ݙیہدو، اینکوں زیادہ پسند کریندو۔ اے تساں بھراویں دی مہربانی ہے جو ایچ کے ٹی وی 70 کوں اتنی قدر ݙیندو۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، میں جتنا شکریہ ادا کراں او بالکل کم۔ اے ناظرین، ہݨ تہاکوں ݙکھیندے پئے سے گندم، ݙیکھو سر، بڑی پیاری گندم ہے تے زبردست سین ہن۔ تو ضرور ݙیکھ تے لطف و مزہ آسے تہاکوں ݙیکھدے ہوئے۔ گندم بڑی پیاری لڳدی ہے، جݙاں فصل کھڑا ہووے، پکا ہویا، تے کتنا پیارا لڳدے۔ بڑی زبردست پیاری گندم ہے سر۔ تے ایندے بعد تہاکوں کݨک مریندے ہوئے وی ݙکھیسوں، جو مریندے کیویں سے اساں، او وی ضرور بھراویں کوں ݙکھیسوں۔ تے پہلے میں کہ بھراویں کوں پوری گندم دا وزٹ کروں، جو ݙیکھن جو بھئی کیہو جی پیاری گندم ہے، کیجھا پیارا سٹا ہے۔ اللہ تساں ساریاں کوں آباد رکھے، شاد تے آباد رہو، خوش رہو تے ساݙا چینل ایویں ݙیہدے رہو۔ خدا تہاکوں ول آباد رکھے۔ تے آؤ ہݨ ݙیہدے سے کݨک۔